هيڏي ٿي، هيڏي ٿي. بس. صحيح اٿس. اها آهي شيء. گل گل به اهڙي جو پاسو ورتي جنهن ۾ خوشبو ئي ڪانهي ڪا. هلي نه هجيس. گل ته گل آ. ڇو ته خوشبو جيڪا هوندي آ اها وکرجي ويندي آ. مان ان گل کي پسند ڪندو آهيان جنهن جي خوشبو ٻئي تائين نه پهچي. واه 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 ڇا ته ويچار آهن. ڪاڏي حيدرآباد وئين يا؟ ٿورو ڪم هيو. ها پوء نڪري آئين سٺو ٿيو. توهان جي ڪري. ها. فون آئي. ها. توهان جا سين آهن. اڄ به اتي رهڻ جو ارادو هيو پر رات نڪري آياسين. ها مون کي اهو چيو مون چيو سڀاڻي وري اهو روڊ ٻوڊ بند ٿا ٿين الائي ڇا آهي اهو سسٽم. نه رات ئي نڪري آيس نه. ها اهو ڀلو ڪيئي. پير صاحب پاڳاري وارن ڪو هڙتال وغيره ڪئي. ها ها ها. اليڪشن جي حوالي سان انهن جو پنهنجو مسئلو آهي. اسان کي پنهنجي سيٽ تي پهچڻو هو. ها مان چيو يار اهو جيڪڏهن رهي بريڪ ٿي ويو حيدرآباد ته پوء وري مون کي ٻه ڏينهن ٻيا لڳي ويندا. نه مان اهو سوچيو نه مان جيڪڏهن اڄ نٿو نڪران ته پوء اڄوڪو ڏينهن به هليو وڃي ها وري رات نڪران ته صبحوڪو ڏينهن به معنيٰ هليو وڃي ها. ها. ان ڪري بس مان رات جو دير سان نڪتس آرام ڪيم هن هليا آيا سيٽ تي. توهان جو نه نه صحيح آ ڪم هن دفعي وري ڪم وري پنهنجو گهڻو لکجي آيو آ. پرينء جو پيغام جيء جو پهتو. اڏامندا پهتا. پيري اگهاڙي پڳاسين، پرين تنهنجا سلام جو پهتا. ايترو به پير اگهاڙو نه ڪجي. ڪنڊا نه لڳي پون. ڪنڊا نه لڳن. پر هڪڙا ته محبت ۾ ڪنڊا ڪٿي ٿا نظر اچن. نه اصل ۾ اها محبت نه. ها. ها ائين ته آهي ته جيڪو سو ڇا چئجي بس. نه هو جيڪو معنيٰ ڪلام آ نه ته پيرين اگهاڙي پڳاسين پرين تنهنجا سلام جو پهتا ته هو ايترو اتاولو هيو معنيٰ پرين مان ائين چوندس ته تنهنجو عشق ٽٽل شيشو. واه. تنهنجو عشق ٽٽل شيشو. ٽٽل شيشو ۽ منهنجو پيار پيرين اگهاڙو. واه واه زبردست معنيٰ انهي شيء جو نالو آهي عشق معنيٰ ڪا شيء نظر نه ايندي آهي. نه ايندي آهي. فنا ٿيڻ تي دل چوندي آهي. اڄڪلهه جو هڪڙو عشق اهو آهي ته اسان ٻڌندا آهيون ته ادا فلاڻي ڇوڪري پاڻ کي گولي هڻي ماري ڇڏيو. اڇا ان کان پوء وري فلاڻي ڇوڪري به زهر پي پاڻ کي ماري ڇڏيو. عشق آهي ته پاڻ کي ماريو ڇو ٿا؟ اهو عشق ناهي، اهو هوس آهي. عشق آهي ته هٿ کڻو نه رب ڏي، زمين ڦاٽي نه، عشق جي طاقت ته ڏيکاريو نه، هليا وڃو نه زمين ۾، خودڪشي ڇو ٿا ڪيو؟ نه. عشق جو اهو نالو ناهي ته عشق نٿو، اها شيء نٿي ملي ته پاڻ کي ماري ڇڏيون، پنهنجي زندگي جو ڏيئو اجهائي ڇڏيون. اهو ڇا آهي؟ محبت مايوس ٿيڻ جو نالو ناهي. امر رکو نه ان کي. محبت. اڄڪلهه جو عشق اهو آهي، جيڪڏهن ڇوڪري زهر پيتو، پوء ڇوڪرو ويچارڙو مري ويو. ڇوڪري جيڪو سو چپ ڪري ويٺي، ٻن مهينن کان پوء هن وري ٻئي سان شادي ڪري ڇڏي. عشق امر ٿي ويو. ڇا ڪجي زندگي جو گاڏو به ته گيلڻو آهي. ها اها ڳالهه آهي، هلڻو آهي نه هلڻو آهي. يس يس ٻيو ٻڌايو. ٻيو خير فرسٽ ڪلاس الحمدلله ڏاڍو تمام ڏاڍو سٺو پيغام. ارادا جيڪڏهن هماليا جبل سائين هوڏي ڦيرايو سائين هوڏي ڦيرايو سائين هوڏي ڦيرايو. اڙي هي به اچي ويو ڇا او گڊ مارننگ گڊ مارننگ. سائين مير مون کي چوندو آ ته لالا تون سگهو ناهين تون مڙو ٿي ويو آهين هي ڏس ها ڏس هي متان مير سمجهي متان مير سمجهي متان مير بس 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 مڃو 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 توهان جي سائين مير موسيٰ جي جوڙي به ماشاءالله ڪمال لڳي آ ۽ توهان جي ڪيمسٽري جيڪو آ سو ڊرامي ۾ بهترين ٿي لڳي. طبيعتون اصل دوستي جيڪا وڌندي آ نه اها وڌندي آ طبيعتن تي. ها. طبيعت ملي ته دوستي وڌي طبيعت نه ملي ته دوستي نه وڌندي. ها. الله جي مهرباني سان. تڏهن چوندا آهن ته روح کي روح سان راحت ملندي آ. سبحان. انڊرسٽينڊنگ ۽ هم آهنگي ان جو نالو آ ته هڪ ٻئي جو احترام ڪيو هڪ ٻئي جو خيال ڪيو. اڇا طبيعتون وري ڪيئن ملنديون آهن خبر اٿئي؟ طبيعتن ملڻ کان پهريان روح ملي چڪا هوندا آهن. ها. ها ها ها. مٿي. عالم ارواح ۾. ها، پوء جڏهن هيٺ لهندا آهن، هاڻي جڏهن اسان هڪ ٻئي جي سامهون اچون نه، اچي وياسين، اسان کي خبر پئجي وئي ته ميري مان مٿي ڪچهري ڪئي. ائين لڳندو ائين ڄڻ اسان پراڻا واقف آهيون. ڀٽي جي دور جا. ان جي ڪري ئي ته توهان جيڪو سوير جملو چون ته معنيٰ اڳ ۾ ملي چڪا هوندا هون، پوء هتي باقي آ. پوء جيڪو اها توهان وري توهان جي لفظن کي مان رپيٽ ڪيان جيڪو توهان چيو هيو نه ته. ائين محسوس ٿيندو آهي ته ڄڻ اسان ڪٿي ملي چڪا آهيون. ها اڳ ۾ جي گهڻن سالن جا واقف هجڻ. تڏهن اهو وري ٿورو اهو ٿيندو آهي نه. حالانڪه ملندو ماڻهو پهريون چڪر آهي پر فيل اهو ٿيندو آهي محسوس اهو ٿيندو آهي ته اسان ڄڻ پراڻا واقف آهيون. هو تڏهن ته روحن جون ڳالهيون ٿينديون آهن. روح ۽ طبيعتون ميچ ٿينديون آهن ته ائين فيل ٿيندو آهي. ها بلڪل بلڪل. مير صاحب تون نه هڻجئين. Okay okay. Okay sir. تنهنجي آهي سين هتي مون وٽ مير ته شيڊول ۾ مان ڏٺو ئي ڪونهي ڪو ها موسا آهي رڳو اوڪي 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 گڊ آ هل سين آهي ته ڪنداسون پر ڪاڏي وينداسون. نه وري هوڏي بيٺا آهن وري هوڏانهن وڃي ڪريان ضروري تڪڙو ڪري وٺو. ها. ٻه ڪيمرائون هلن ٿيون پيون ڪم ايمرجنسي ۾ هلي ٿو پيو شيڊول. ٽائيٽ آهن اصل ۾ قسطون کٽي آيون. هينڊ ٽو مائوٿ آهيون. هينڊ ٽو مائوٿ. رڪارڊ ٿئي ٿو ته آن ايئر ٿئي ٿو. اهي آهن اسان جون محنتون پنهنجي ڏسندڙن جي لاء. سردي گرمي سر تي سهي به ڪم ڪرڻو آهي. اهي ڏسن ته صرف اڌ ڪلاڪ ۾ ڏسي ٿا وٺن پر اسين اهو رڪارڊ ڪيئن ٿا ڪيون ڪهڙي حالات ۾ ٿا ڪيون ڪهڙي سچويشن ۾ ٿا ڪيون ڪهڙا ڪهڙا جيڪو سو اسان کي ڪشالا ڪٽڻا ٿا پون هتي ماڻهن جي سامهون اچ وڃ گرمي سردي سڀ ڪجهه آهي اسان کي ته هتي اٺ اٺ ڏهه ڏهه ڏينهن لڳي ٿا وڃن توهان صرف اڌ ڪلاڪ ۾ ڏسي ٿا وٺو رڪويسٽ عرض ته ان کي دل سان ڏسندا ڪيو واهه واهه توهان جي لاء محنت ڪيون. نه نه محمد جي ماڻهن جي طرفان محبتون ملنديون. بلڪل ملن ٿيون ان جي ڪري ته آهيون. Thank you recording ڪيو. مهرباني.